هي ڏاڍو ڪونج جو الڪو ٿي پوندو اٿم. هت ڏسان ڪونج، هت ڏسان ڪونج، ڏاڍي سڪ لڳي آ ڪونج جي. ڌيء سرهي، اي منهنجو هاڻي دل ڪري ٿو ته وڃي ڪونج کي وٺي اچ. ائي ماسي، پر راڻو خان ڪونج کي ڇڏيندو سهي؟ ها، ڪين ڇڏيندو. راڻو اهڙو ماڻهو ته ڪينهي، پر مون کي ڊپ ٿو ٿئي. وري هو مون چيري نه ڪو ممڻ مچائي. ها ماسي، ڳالهه ته تنهنجي اها به صحيح آهي. ڪونج هت آئي نه ته هن موئي مجيري کي اوس خبر پئجي ويندي. ها ماسي، چوين ته تون صحيح ٿي. واقعي مجيري ڏاڍو ڊنگو ماڻهو آهي. مون اهو مجيري نڀاڳو ڏاڍو ضدي آهي. جي ڪونج کي کڻائي وڃي نه ته آزار ۾ پئجي وينداسين. ها ماسي، اها ڳالهه پنهنجي جاء تي آهي، سڪ ته لڳي ٿي. هي اما، اي معاملو به اونچو آهي. اي ماسي، وڃي ڏس ته سهي ته راڻو ڇا ٿو چوي. پر ڌيء، وڃي ڏسي اچان. جي راڻي ڏاڍ زوريء تي ڇڏيو ته ڪوٺي اچجوس. پوء وڃان ٿي، ڏسان ٿي اهو راڻو ڪڄاڙو ٿو چئي. ٺيڪ آهي ماسي، پر آئون به توسان گڏ هلنديس. ها. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.